مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم محمد سید الکونین والثقلین محمد سید الکونین والثقلین والفریقین من عرب ومن عجم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم فإن من جودك الدنيا وضرتها ومن علومك علم اللوح والقلم یا اکرم الخلق مالی من الوذ به سواک عند حلول الحدیث الحمام مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم یا ربی بمصطفى بلغ مقاصدنا یا ربی بمصطفى بلغ مقاصدنا فاغفر لنا ما مضى یا واسع الکرم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم مصیبت میں شفاعت کی توقع آپ کے در سے مصیبت میں شفاعت کی توقع آپ کے در سے کہ محبوب خدا ہیں آپ کوئی اور نہیں مولاي صل وسلم دائما على حبيبك خير الخلق كلهم